Jidama roj ava dem baş tamaşavanên Çira TV careke dit bernameya kedin de aloziya Sûriyê em ê ji wera bi di xala guftûgo bikin. Xala yekem Meclisa Sûriya Demokrat meseda projeyên çareseriyê aloziya Sûriyê di qûnaxa niha û pêşerojê de. Nerînên mesedê di derbarê aloziya Sûriyê de çi ne? Piştî daxuyaniya dawî ya Wezareta Derve ya Rûsyayê. Gelo meseda di vê derbarê de bi çi awayî difikire û ramyariyên wê û bersiva wê ji pêşniyarek wisa ra. Xala duwem, piştî nehê cotmehê civîna Meclisa Ewlahiyê ya Netewên Yekbûyî careke din dergehên mirovahî radestî dewleta Tirk û komên çeta kirin. 5 milyon meriv li Bakur û rojhilatên Sûriyê bê alîkarî. Ev helwestek çawa ye? Çiman berjewendiyên siyasî dikevin pêşiya alîkariyên mirovahî? Ev jî wê xaleke din be ya guftûgeya dema rojava ya îro. Wêj Roj Avayê Kurdistanê endamê Meclisa Serokatiya Meseda Brez Sihanok Dîbo bibe mêvanê me. Her wiha li vê dil stûdyo temaşevanên biromet endamê peyeda ya Meclisa Ewropa û Almanya bi taybet Brez Şêrzad Seyyid Alo mêvanê me ye. Temaşevanên biromet bi navê we teve xêrhatina her du mêvanê xwe dikim. Lê ez ê ji Rojavayê Kurdistanê ji cem Brez Sihanok Dîbo dest pê bikim. Bi heval Şêrzad bibûrîn ji ber gor rewşeka wanî taybet a em dixwazin hinekî belkî pirsgirêkê teknîkê jî derkevin tê bêne te farabê min ji cem Brez Sihanok Dîbo dest pê bikin. Brez Sihanok Dîbo nam bêguman Meclisa Sûriya Demokrat wekû me got 5 milyon însan di Bakur û rojhilatê Sûriyê de belkî zêdeyî 10-12 ji mesaheta Sûriyê nizanim tam wekû yani erdnîgarî hûn dikarin destnîşan bikin çi qas niha meseda birêver dibe. Lê heta niha heta vêkêlîkê çi projeyê got ji bo çareseriya Sûriyê kes yani aliyên dest hiladar, aliyên go destê wan di nav aloziya Sûriyê de dixwazin vê herêmê piştguh bikin. Gelo proje we çi ne, hûn bi çi rengî beşdarî aloziya Sûriyê dibin? Destpêkê de silav bû we bû karmendên Çira TV bu hemû temaşevanê ayn wisa bu mêvanê we Brez Şêrzad jî silavê me bû wî hene jî. Rastî jî îro herêmek nêzî 10 sala wekî di bin pîvanên otonom wek hukmekî zatî wek rêveberiyekî xweser şixwa rêveberiya xweser ev nêzî 10 sala birengekî fiilî û birengekî resmî destpêke 2014 bi şêwazê xweseriyên demokratî îro heft beşêvê hene û temametî jî ev heft beş di şêwazê rêveberiya xweser ava rojhilatê Sûriyê ye. Wekî meseda ku nûnertiye şêwazê îdarî jî û şêwazê eskerî qeseda nûnertiye we dike ji bo warê siyasî de di emeliya siyasî de prosesa siyasî ya Sûriyeyê giştî jî ev di vê coğrafiya ku nêzî sedî 28 hazir e ev herêm ewlekariya wê rêveberiya wê ji milê van saziyê îdarî saziyê eskerî saziyê siyasî jî ayn wisa
برينو دفي حقص صالجي دي دما داوي دا جي براستي وشي اني زمان جو نيزي سي صالة شوندا وكي بشي كونغري مثلا دي اسيان توجهك يعني جي نارينك يعني جي بلانا مسدي اشكره براسي استراتيجيه خو بلي كر بيشتي مؤتمر خو يسيم دبيجي اب حمو درفت حمو هيز جبونا ديالوك السوري سوري تشي بيش بركو تشاره سريه برزغريكا سوريا اي بشواز كي سياسي تشي دبي سياسي لسر اساسي ديالوكي سر اساسي اب قبول كرين دنابرا ادعى لي ده علي ده سلاداري الشامي وجي علي وي اساسي جي النابج اي حمو حمو وجي دي عنده جن اي اساسي دي شوازي ريلوبريا خسر مسدا وهيزن ديمقراط هيزن ديمقراط نشتمان برور سوري و ب بشجرتي يا نتوين يكوي وهند دولتين خدي زلهيز دي سوري دا دسبيكي دا امكارن بيجين دولة هفكارية نا نتوي بسركيشيا امريكا ديجي تروري مش ملكي مش ملي دي بجي روسيا وقوري بريارا يانا دولتي دو بينجيو تشار ليه حتى انا هاجي براسي الملاحظة دكين الدخصنا كذا صلاية ازلاها دا لي الارزوية السورياي نتنی چاره سر نابه بهتر گرد به بهتر گرد به براسی جی هم جاره کدی جی بیجین تی خویا کرن اب دوسیین هری به آلوز لبنان حتانی لیبیا حتانی مصر حتانی مصر انبعسا براجی نهضه دکن او پرزگریکاوی جدید نبرا و السودان جملكي با و اثيوبيا جملكي دي دجي يعني بردوسيا هنا ابرز غريكا سوري بيدا هاتيا غريدان ام باور دكن اي نا اقاسي صارلن بي جو ام دو بيجن تبي دستوردانا هريمي هند دولتن هريمي و تبي دستوردانا هند دولتن نابنتوي لي ام حموجي تزانن و هركس بيجي بيتشاب و دسجي تلمز دكي ايرو نزي بينج ارتيشن ناف دولتي هرمي دي سوري دهنا لامكارن بيجن نتني تشار سري بلكي ايرو او ظروف او شرط مرجوي اللي لبيشن لامكارن بيجن تي هاتيه غريدان او جيب هاتيه غريدان دي حق قصدوسي بو بوردبي راسيجي ابناي بي وقت التجاري بو حق قصيجي بی اراده بن حق قصیده فلان بن حق قصیده خبات بن هر کسی ادزانه هر کسی ادزانه گو یک تشتی هر باش تشتی گو دشپی عبدو پشتی چارده پازده جوینه ل جونه بچه بون و پشتی شازده جوینه ل اسیتانه چه بون و جوینه بی و گرده ایجی یک دشپی عبدو گو ام وکی مسدا وکی ریب بریا خوسر ام حازد نینم و جمره تم و تم دو بیجن دو بیجی ویتوکی ترکی لسر و هایا لی ام باور دکن گو اب هر دو دولت تایبت ام بیجن امریکا و روسیا گر خسته که کیوای جدی ها به نرین کیوای هف بش جدی جبونا چاره سریه پرزگری کن روجلات ناوین گشتی تایبت سوریه لی ام باور دکن ویچ اخی گلک شوازی و هنا گلک کاغذ دستی و ده هنا امی حاضر ببین تی ده لی ام باور دکن هی نجی بلکی لحدو نکرنا تایبت ام بیجن گلک نرین درد کرن بیشتی حقص جیبین کنگرا د پازدی هیوا بهوری ده حتانی ده هیوا یا نه ام تی ده تموز ده تی وی واتی براستی او چاره سری او چاره سریه پرزگریکا سوریه او ناکوکیه دنا برا امریکا و روسیه دا هی ناجی گرد بن براستی هی ناجی دوری هفدونه بلکی لهنک دتیلا لابدو دکن لپر دتیلا جی لهفدو نکرنه و نرینه کیوای گشتی نینه براستی
bu lehvkirineki e bawer dikin aluzî vî rengî derbas dibe e ji bona vê yekê jî bi rastî jî yanî nexwestim em bînin ziman ji vê gehetanî heftîkî dî sal vegera şoreşa 19 têrmehê ye li Rojavayê Kurdistanê çi bû xeta siyem wî çaxî îlan kirine xeta siyem bû ji xwe xeta siyem bingehekî wê fikrî şoreşgerî tewrî ji mêj de heye ولكن دي مثلا اعلان كرني ده ام كارن دو بيجين شورشه نوزده ترمه وكي خطا سيم نب رجيما ده سلاداري ناغندير ونب بي اي نبرا دكا وانا ده ام بيجين خوا اعتبار دكين وكي معارضه وكي مخالفته سوريا اي بو كل غما و برجوانديين بروجيين قريش تجاری قبول نابه جاره کدی ریزاییم به دسری ده پروژه عثمانیانو ده بقص تحدیات هنه ده بقص امور ده هنه ایما وکی مثل ده براستی استراتیجی اما بردواما گلک گاب هات نستاندن به معارضه سوری بهن بشه معارضه سوری ایگو ام دشبه نوا او جی دشبه نما ایگو ام کاریبن بابدوره خالن قالن لابدو بکن جبونا سوريا چاره سریا پرزگیری که ویل سر اساس نناوندی دموکراتیک و سوریا به شوازن ریبرین و سر حمو هرمی به خو بری باب با بله ما مستسی هنوک پرسکادی و امنگی دستورا و بدن هولدانک روسی یعنی چند جارا روس دنگا کی در دخن بانگ ندکن هلوسنا دیار دکن دما داوی جارا کدل سرناوی وزارت دروا لاوروف پیشنیار کی انجی نرینه که بوی رنگی د نوبر را ریبریا خسر او رژیم شامیدا هاگر وری او هفدیتنک دیالوگک دس پی بک چاره سری کوکو مینک باشور کوردستان دس نشان کربو گلو چ قاسی جدینا او هلوستا وجبه مسئله رچیا یعنی حاضرن بو دیالوگی و دیالوگ نبره ما و ده سلاداری شامی زیده ایجاره کی یعنی چی بویه براسی داویه ده هزار و شازده ده دسپیکا ده هزار و حبده ده ده هفینا ده هزار و حجده ده هند خالی دیجی ام حتا نها را دوره تنسیخ دکن جبر بو ام دولاتا که ده جیان دکن گلک جاراج مرا دبوتن یعنی د بان روشتنی مو مخالفتا سوریه ده د بیژن وون د بیژن ام شوازه کی نوش بونه سوریه دس نشان دکن و ام وکی معارضه راستقینه یا اپوزیسیون راستقینه د ملی د عالی رژیم د سلادار یا شامیده نه عین وقت جی وون د بیژن وون انجی چاکوشی اولکاریه آنجی اولیه چارکوشی اولیه یا رژیم سوری د قامش لو دل حسکی د مونت فاریزن راسیجی ما جوارا براسیجی دوت ما زیدی و چارکوشی و و مسلسات و و مربعات و و خیزن هنه که ما زیدی و ندیتن بو جبونه زنی بن پروژه ما پروژه کی نشتمانیه نه پروژه کی پارچه بونه و نه پروژه کی دیجی نتوکی آن نتوکی دبارزه دیجی نتوکی دیده یا هر کسی دید ای دبن نوی ارتش آزاد دا آن پرانیه بشه ارتش آزاد دا ایرو اب دی سوری ملت سوری و حضاره سوری شهرستانیه سوری هر کس پی زانه دی دیروکی دا ایرو لسر دسته عثمانیه دو دبن عثمانیه نو دبن وکی چتا و بره واده دبن آخر جی داوی بو بره و دانه دا بره واده دبن افغانستانه یعنی اب ویش شوازی براسی نو لی ام زانن خوسته کی وزارت کاری در با یعنی نشا شاهن این دیگر ما مطلب دیگری تبی بو ام دو بیجین مسده نتانی کردن و دوسیا یا سرکا راست دوسیا یا سریا پرزگری که کردی لی دومنی چار سریا پرسیدگی دموکراسی اد هریم گشتیده و تقریبا بیشتر. این باور دیدن هنگ نرین دبیجی و آن نرینجی باوریم ده نشاشه.
انه اب وكي ان مكي دريا وده ابو تركا جبونا هن شرط مرشي خو يا يعني شرط خو سير تركا فرض بكي روجي بيد بيجي ام ام درنگ كي تر بوزيتيف ام اميني سيغبن ام بيجن ام رنكي ارينيني سيغبن جاب اساسي سر اساسي سياسيه ديالوك يا زيدي لي كاسك مين يا بلي ون ممكن شي شي وازي بيجي ديسا رجيما دس على دا نا بندي شي وازا تهزر ويازدا وبريبي ريزا هيمبي افدر فتي وين هين براسي افتشن زيبي بورا صبروجا سوريا هنا باوردك المهرين هشتيد بوهرتني وافجي اللي زجبونا نبي وكي ست صالة بيستا بس فيك ست صالة بيستا هنشي وازن لسر قلن رجلات نبي فرد كرم بروج لسر بشتا هزن ديمقراطي تايبت ان ببيجن تبقى ازادية كردستاني فكرة فكرة نتوى ديمقراطي حق اسقاب المهم دي روج اغا باكوري رجلات السودية رجلات الفرات الجشتيدة قام صندوق حبيبي حمود سوي حمود بعطيك المنطقة حمودة استغوا ونهي لنا نا بروجي نو تقريبا ونهي لنجي سيستم هاجمون بروجي خوف فرض بك السر عربي او كان بوريا ماذا اللي بيش جبو بله قالك سباس بريز سيهانوك ديبو اندامي مجلسة سروكاتيا مسادة قوتبوي ميفاني جراتيري سلافو ريز جبو بله بريز شير زاتعين خالة ميدوان بكن تخازم وك اندامي بيادة يعني نابيقو ما شخوا مسادة هون جي ديزانن بروجاكيوي بريز سيهانوك ديبو جينكي شيرو فكر قالوا نرينا و دوا دربارا دا وكو بروجي كان توا ديمقراطيك بنافكر وكيد الوزي ورين تشار سري هون شاء الله تفكر نجبو في مساله بلي دا سبيك ريزو سلاف جبو كارمد تشرا تي في و سلاف ريجبو حمو تماشوانا بلي ام وك بيدي شوان بارتيك نا كلاسيكي نجتني ام هناك اندامي ما هبن و بروجاك ما هبن او بخوا بروجا جيانا نوي بيادي تقول نتوا ديمقراطيك لسر اساسي نتوا ديمقراطيك ده هزار و حفتا ده بيادة ده كونغري خود خسريا ديمقراطيك وك هدف قرد جو وك چارسرية جبو آلوزيين جو جواتا سوري تير درباس دبن دبن نوی سیستم مرکزی آناوندی یا گو همو گل سوری آلوزی دکشاندن جبر نزیکاتی و او بخوا او امبیجن رژیم ناوندی دی بو سدم همو آلوزیان و پرسگری کن گل سوری بگو من امبی هلوست نمان او چارسریا گو مدی جید خواسریا دموقراتیتی شخوا خود سپارت فلسفه و فکر نتوا دموقراتیک یعنی هگر نتوا دموقراتيك قود بن خسريا دموقراتيك رح يويبون وهاگر ايرو ام جهان في اصلي لروش اوا اشخوا اجبرگو ما او خسريا دموقراتيك خس براتيكي دي او بو سدم يگو گل سوري خودي تيده و هبيوي چهبون هبيوي پشاروجه چهبون و توپی سر هبون حتی گو او خسری فره بو دهلا سیاسی ده مثلا ام بیجن پیاده بو مسده دهلا لشکری ده یپگه یپجا بون قصده دهلا ریوه بریه دیجیه مثلا دسپیکی مهنک سازی آوا کر تفدن بون ام گیان آستا ایجا خسریا دموقراتیک او انجام اوین دست کردی لیش بوک چاره سری او الترناتیو جو بو هیز دسلادار یه گو ده روشلات آنوین ده تاویگ ایرو ختمینه نما کارن پرس گریکی خواه هم چاره سر کن کارن و دبن سدم پرس گرو کو آلازی جواکی بله اش خواه پرس اوا دور دا گلو چقاسی دکاری او پروژه
ببی الترناتیف بهتر سوریه خود گمرف دست پی بکه وی کاری بی اف پروژه گونه بر سی ها نوک دی بوجی گوت یعنی هم مسئله ذهنیت یا هم مسئله شخصیت یا هم مسئله نزیک بونا رح جیانا هف بشا کار به پرسکری که یا چه چاره سریه کهش بو پرسکری که هری نه یعنی به سوریه تایبت مروی بده نه سوریه تایبت یعنی ام کار به این سوریه نو پشتی گو رژیم ام بیشتر پارتی ها بعث هستن دسلاداریش شش تو سیاده حتی آنها اش خوا پارتی ام بیشتر شوفینی پارتی نتاو پرسته و لسروان علاوه از کارو خواهد دید که تجاری نبوی برسب ج دم نور ج مرحله ر ج جواده ره او بخوژی علاوه ج یعنی بخوا وقت بیشتر تند کردن دهندره سوریه ده اش بویجی جواک تنهو یعنی جواک وقت اراده تنهو جواک وقت فکر تنهو جواک ابرو شاولو ام بیشن ام وقت کردجی یعنی ام ده سوریا بشار اسد یا حفظ اسد ام بخواد تنهو یعنی نه زمانی ما هبو نه مافی ما هبو و هر وها پیکاتی اندنجی یعنی ام بیشن ام بی ماف بون جور وقت مکارم بیشن شورش اگ لازم و گوهرتن اگ لازم و او گوهرتن جی گرک خواب سپار دا فکر اکی شورش گری او فکری هانی جی بگو من بو وقت بیشن ری و ری بازی ما ایگو ما پی کار کرو ام پی مشیان پروژه خواه مدانی ام دناب جوات ایده مدا قبول کرن ما مجلس آوا کرن دوان مجلس آده هات فهم کرن شورش چی گوهرتن چی گرک کسایت جی دورده هاتن گوهرتن پشتی وان پرورده آوا کرن نام مجلس آگه هر کسک ده هر ما خواده ده تار آخواده بو خودیه بریاری ده دریا کومین آره دریا مجالس آره و او گوهرتن آنا جوه ده دست بیکر دم آگو جواد بخواد اراده او تنه کار خواه ناس بکه کار پیشروش آخواد یار بکه کار برجواندی خواه بپاریزه کار به هر وحاجی او رژیم اگو حتی آنا او تنه دکر ویجی ناس دکه هم بر ویش ایجا کار به هلوسته که بده کار ایجا چاره سریه جی جوان پرسکری که گو هایی گو کتبون سر هب ده سالان یعنی من اری یعنی حتی آنا جی ام دنارن رژیم سوری تجاری نزیکی جواتی ناب تنه به علاوین لشکری به علاوین امنی استخباراتی تنه خلجورد بین خود بین ناوند و کسی گید قبول ناکه نه اپوزیسیونی قبول که نجواتی قبول که چه کسی گو جیر بیش نا او یعنی گرک بی جزا کرد نری نکبرن که هم بمینن ادناف چارچوفه یا چاره سریه ده و کرد وک یعنی مروف بیشه اکتوره که سرکا ده وی پروژه ده بگو من سرکیشی حتی نا هم فکر ریوبریا خسر هم علی عسکری علی سیاسی علی رخصتنی و جواک حتی نها کرد سرکشایی کریه دور در رول کرد دناو سوریا گشتی دا یعنی بری دمک هفتیه چوی هولدانش علی کنک روش آواش بو هلوستک یا گرتی کردی الهم بری ایریشن سردس کفتی کرده هبون دوی چارچوفه فکر نتایج دو بگمان جار جان رخ نجدی علیتین ما بیشتر یعنی وکو پیاده خود گمرف بده فکر نتایج کردواری و فکر دنیا گو اون بنافد کن دور در رخ نجی جار نتین آب پیاده وکو کرد نفکری آب پیاده نوکو نتایج پرست فکر یعنی دور دا چه قاسی اول وستا کردی یا نتایج دوی پروژه دا گرینگا و جار جارنا چه ماجی اف فکری گرتیا هلوستا کردی گرینگا دناوی پروژه دا بله بگو من وقتی گو مرو لدیروکا کردی بنار یعنی اف دولتین با کردستان پرچه گریه نش ایرود ایریشی گلی کرد که و نش ایرودشی قرکرن مشاندی سر گلی کرد یعنی پروژه قرکرنه و تنگرنا گلی کرد و جنوساید جبرید یعنی ام بیشن گلی کرد برکی ملیون و نیوک
کرد د دمه شر جهان یکمین او ورد چویل کسک او دی روکنه نیوسان دی جار دی جی ایگو بو سدم رژیم عثمانی او دولت ترکو ایدن بون یعنی ام بیژن اگر ام وک نتاو ام ناسنامه خو به پاریزن هبونه خو به پاریزن و چاغه گرک ما البرخوا بدا گرک ما هلوس بدا نشاندان و گلی کردم حاضر بو یعنی بسرهلدان آراد بو ام بیژن بی الهرم هرم لدور دور دورده او بردوامیا و برخوادانی یعنی بو وقت نرخه کی جگل کرد ره گوگل کرد خوسپارتی خوسر و آواگر حتی ام گیان دما داوی ام بیشن بری 40 سالی دورده ایجا به شوه کی نو هر تشت هات نرخاندن، هر تشت هات خواندن، روشا دجمن، روشا دیروکا گلی کرد ریو ریبازی گوگه ام پی لهمبر وان قرکرنا ام بسکنن بگو من ویچاقی شورش ورد است بکر یعنی نه ایرو ام بیشن نوزده تیرمه ده هزار و دوازده ورده نه شورش ورد است بکریه و مدید یعنی زندان آمده دست بکر لدور دن دست بکر و درکت یعنی ام بیشن دوازده آداری ده هزار و چاراجی شورش بو و بیشه وی شورش بردوامه اش بولوجی او نرخی گو مداه وش دیروکا خوی نو بو هزو و بو امبیشن وقت آنا امبیشن تجربه و مکی ماسی کرن مشکی ماسی خو فیده کرن ما آوا کرن ما خرا کرن مجنو و آوا کرن ام گیان آستا گو ام بون پسپور ده آوا کرنا شورشه ده اش بولوشی ایرو تشتی گو دجمن دبینه نه ام دبیشن دجمن دبینه ام او هیزا سرکن یا گو ام دهنبر بر جواندی وان ده سرکنن یعنی بلکی ام دور وگرن وی انا در وقتی گه استانا دیگین جمع هفدو روسیا ایران ترکیه تشتی گو سر لحب دکن هم بر خوصریا دموقراتیکه او خوصریا گه کاری بو عرب و کرد و سریان و هر کسی تیخ بیواجوی اشورشه ده چه قیسی رژیم سوریه خوصگو عربا با آلی خود بینه هم بر خوصریه درخنه کاری بو ام بیشن رژیم اکاپی و مهاپی اردوغان خوستن جاردیشی عشائری عربا جزیره و فراد بیرن جم خواه و اوقاس مصروف لوان کرن خوستن گوان هم بر درخن نکاری بو لی خوصریه کاری بو جبر وان پیکات یا وان عشیرا خواه دی خوصریه بخواه دیدید بر جواندیه خواه دیدید خواه وک ام بیشن پیکاتی سوری هم وک همبالاتی جی و هم وک انسان جی و هم وک دهیلا جنه ده آزادیا جنه ده دهیلا ریویبریه ده بخواه خواه بره ببه یعنی خواه دیدن او جبولو جبو برسو بله پرسک داوید وی درباره ده امی کنج بگم وی خالیش بداوی بینن هاد مسئله هلوست انه تویده يعني دنگ در دکوین جبو هلوست که گشتی نتوی کردی ببورین یا جو کردستانی مروف بیجی لی اگر مروف بناری بویاری گو رو دیدنید کردستانی دا مروف باشوری کردستانی مینک ببی یعنی نها دن نونری وای پیدا تکلین دروا نونرین روبریا خسر اف سی و سی روژن جعالین اسایشا باشور و حت نگردنی هل وستك شاوايا؟ بله بگو من ایریشه گل سر باشور ده یعنی جمج منظومه که ده نه تنه دولته که یعنی جی طرفه که منظومه که لی ای ده پیشنگدیا و ایریشه ده که دولته ترکو چطه وین بگو من کسی اینده جی پیرهنه، طرف اینده جی پیرهنه، ایگو پیر کاردکن و ایگو دخوازن هم بر کرده وی خواده، مشین خواده هم بیشن پروژه تونه کرنه او گرتنا نونره ما تکلیه دماغو چونه هولیره بگو من برنگه که فرمی چونه رنگی که پاسپورن بخواد هیلا علاقات آوانده و چونه به رنگی که فرمی ای خواسریه جی عین ولو
دما گوتی گرتن مرو لی دنره گه حکومت هرما باشور به هلوز دمینی به برسوی ناده انو اف چما هاتن گرتن تهمه وان دیار ناکه وان محکمه ناکه تی وارتای اگو اف پرسگری که هانی نه پرسگری که حقوقی اف پرسگری که سیاسی وقتی گو سیاسی به دیمک ارمان جنوی هن ارمان جاوی چی گش به هف گریده یعنی امنیکارن جهدو قد بکن ایریش گولقندی لیده به و گرتنا اندام پیاده و ایدن و ام بیجن ایریش گو دو به طیاره چونه طرف حد خستن چار کس بریندار گرن او گش به هف دو گریده این یعنی او مگوت او منظومه گو ایریش گلی کرده کن بگو من دورده گرک ام جهدو درخن هلوست هلوستا گلی کرد، هلوستا نتایی آگو کنکجی پیبند که این تی وی وارته اینو اف ایریش لسر گلی کرد ایریش آخر کرنه ایش برشه هگر ام ولو فهم نکن ام ششتیک پر سیاسی بکن آنا شخوا رژیما ترک و حوال بنده و دبیشن ایریش لسر پککی ایریش لسر از بیشم لسر ریخسنک وکو او شخوار دبیشن ارهابی ترورست لی اب دروا هری مزن اجبر تدیرو که ترکا گشید آنا مگود ملیون و نیوه کرد چونه دیمک وچار پککی تنه یعنی تیخو یعنی کرن اب اشکره ایجی جبولو جی کنکه دم اگو انسیاتیوه کلو مبادره کلو دخل دست خود جبو یک رزیا گلی کر جبو هلوست یک هلوست جبو همبربان ایریشان او دبه انجخ امکارن بوی و گلی کرد ام خوب پاریزن و امکارن سرنگی خوب مین جبر آنا لوزانا دو بو گلی مل لوزانی در کتن مش چکرن همبر لوزانا که بری صد سالی که مافی کرداتی تونه کرن وی خالب داوی بینن خاله کدن گرینگ پیشامه و جگریده آلوزیا سوریه دنهی وی مهیده انجمن اولاهی مجلس الامن یا نتوین یک بوی پشتی 16 جارش حق ویدیو ایگو روسا بکار آنی جاره کدی لفگرین نکچه بو درگه مروفاهی خودی گراویش چارا یعنی باب الهوا و هنکا دی هانا و مسئله تلکوچر یعنی جغینی باب الهوا تنی درگه یگون آری کاری در ریا ترکی و کومی چطر در باس نجبو گو هر نجام رجیمی و رجیم جی وکی خوا لگوری خوا وی آلی کاری هگر ها بی بلا بکن چم ما باب الهوا هات فکرنه چم ما یا عربی یعنی تلکوچر نا و هلوستا کچاوایا بله دسپی که اتخاذم به بیشم یعنی سوریه اگر اف ده یا ده ساله وی شرکیر دروازه به شرکت نابینا خودی گراوید بیشن هم اپوزیسیونن و نابینا رژیمه ده لحیل آدن داگر کریا ترک و چتین وی اف آلوزیا هانه بگو من گل سوری گل زرار جدیتی و دروش اولوده او مجلس اولکاریه یا دولت ناب نتاوی مجلس الامن الدولي وقت بيجن و نتاوين يك بويجي اف برپسياريا وان ده هرم يگو شرط دهنه گرك آلیکاریه بگلی و هرم يربكه و دریاج وان روكي يعني اجبرگو هر تشتی سکنان دن هر تشت خرابوی دهندره امنا بیشن برا او آلیکاری در باسی ادل بینویا در باسی دریا بابل هر برا هر لی چما نل جمعه یعنی پرس اوه لبیده که او جی تشتی اگو تی کرن آنا اشخوا او دولت این هگومونیک و ایگو بیتر گریدائی در باسی ام بیشن آلوزیا سوری بونه اوانا بازرگانی سیاسی دکن لسر مافین مروبا لسر پرسگریکن گلی سوری یعنی دکن سیاستش خواره یعنی هگر ایرو باب الهوا بابوی جو بایدن و پوتن گیان هفدو کرن تشتکی سیاسی بله. یعنی بازرگانیه پاوره دکن لی مسئله تلکوچر اویا اوجی بریاره که سیاسی اوجی تی تیکلیه و بمروواهیه تی نیب آلی کاریم 5 ملیون انسان لوی حرمی دیشین و به درگه که مروواهی مروفت کاریش چاوا وی ویر شیرو و بکی 5 ملیون راسته 5 ملیون هیه وز باورد کن بلکی 17 نظانم کامپین پنابرا
د هریما باکور روشلات اف جی حوجی اریکارینا د هریما روشاوا د باکور روشلات سوریه د وقت اگوت 5 میلیون انسان ورجیان دکن اف سوری نه وانا ته دبره د نه هدن یک لادن الی شهوات بناره شهوه 28000 مال بات جیان دکن 105000 انسان ته جیان دکن ایرو ته نره د چمبر دی جالی کی د رژیم نه له تشتک در باس به جالی د دن کومی چته دو مبهیس کو ترکیه چوی طرف حد قصی بری مهک نصر الحریری خودی گرایی سرکه کوالیسیون اتیلافه دبیجه گرک ام هرمات رفعت و شهوا ام داغر بکن و ام برا هیز سوریان دموکراتیک بکن یعنی پلان هایی پروژه هایی گو روشابا گشی وقت بیجن دوان آلوزی اولاده وقت گود جی پا از بیجم پنج کامپ لشهبا تنی هنه تنی یک مستشفای او مستشفا هانیشی درمان جرنای تشت پیدوی عملیات تشت گو لازم جرنای تنن اب جوان لازم خزان جوان لازم بطانی جوان لازم کون جوان همش لازم لتن ریگش کرتین این خوشن کار هر حاله به رید گرن الالیه دن الالیه جزیره اوجی حقاس کامپ هنه اش غیری او ام بیش نوقم بلاک موقوت او کامپا هولی یعنی گش داعش و مالبات داعشن اواناجی گش دبن بارکی پر گران لسر خسریا دموکراتیک دورد او ارکی مجلس اولکاری آن ابن تاوی و ارکی دولت یک بوی بگومان گرک الیکاریه بکن لیدما گوناکن جبرگو ترکیه و روسیه دغدغه دکن دخوازن لیسکا دسبادانه خسیریر بلیزن یعنی آرمانجی هی آرمانج اگه چی اینو خسیریا دموکراتیک تیخن بند دغدغه ده او ملت دو روشاواد جیان دکن همبر خسیریه در که بهون وقت ریوبری هون کار مبری ببن هون کار نانی مبیک بینن هون کار غازیش مربین هون کار درمان آبینن امن خوشن ام دمرن جبو هنک یا برایون در کن شتر بی روزآواش خواب ایکش آرمان جوان افشار تایبته هر میبال آب کن شبو دیموگرافیه بگرد وقت لعفرین ده به و یادشی از بیشم او کسی گو بیمینی جی همبر خسیریه در کن اولیک یادشی ایرو ام دنارن دخوازن باکور و روشلات سوریه وگرینن بن دست رژیم سوریه و او دستلاداریا رژیم سوریه جاردی وگرینن هرمی او آرمان جوانن لی گاواگو ام بنارن روشا گلی ما ده هندر روش آواده جالی که ده باران نهاد گلی ما لسر چاندنیه جیاند که جالیه ده ده رژیم ترکیه آوه قد ده که گاف قد ده به چاندنی نابه جیان نابه یادشی ده بالا خواب ده مثلا کهربه چه نابه بی آف جبرگو عنافات کار ناک ناشغلن کهربا تنه بین چی چه ده بی هر تش ده سکنه اوانا گشتر تایبت این ایگو دخوازن امبیجن خسریا دموکراتی تیخن تنگاسیه او هیزاوی گهیج استنزاف بکن یعنی جه بستینن و زعیف بهیلن جبو گبه تعویزا بده تنازلات آبکه هم هگر مروف دور دازه وقت بکن ببورین هگر مروف آوائی که مروفی لیبناری نب آوايي كي سياسي تمام سياسة وبرجواندي ومسألة نتوين يكولي بآوايي كي مروفي إنساني يعني كستن كي خناك يعني وبحسا آوي قد كرنيكر حسي كان زانما في تشقص في تشان روجي ويشي بلكي حفدا روجي زبا وردك آوا وخار نتنا دولتا ترك قدكي بس كستن كي خناك وقتت وید بیشه مروباهی کس دنگ خونه که سر دولت آد بیشه ات و چه ات بیشه تقلا بیشه تبحث اخلاق دکه دامیر دکه ای اونا الجام سیاست مداری ولو تنه اونا بازرگانیه یعنی با ایگو بازار آد کن لسر مروبا او بخوا وان آرزویا چه دکن او اولیک یادن از وی بیشم یعنی تبالا خوب ده د از بیشم د دوی مهیده بو وزیر خارجیه آ روسیا
دبیشه گرک کرد و رژیم شامی لحف بکن و بینجام هف دول هف بکن ده هفته و هشته ویده استانا چه ده به ترکیه و روسیا و ایران تینجام هف ده در روشاده لسر چه لحف دکن لسر دجمناتیا خسریه لحف دکن یک جه او بو یعنی او انو امی چه بکن امی دریه تلکوچر و نکن جبر د نهه مهد روجا پشتیوی د مجلس الامن روسیا ویتو کار آنی و ده مه او تلکوچر ج 2004 حتا انا اشو 2004 داد مجلس اول کاری مجلس الامن اشو اجبو علی کاری وکری اشتبو دور خلاص ده او کاری خود گن کاری کی بری خستنی د نواند اف جبهه هانی گرک هم بروی جبهه آنیک به آواکرن، او آنیکی آواگو کنکه پیوند که کنگرک نتایی کردستانی هر پرسگری که گله کرد و ای هر میجی گرک دریا و کنگرهانی به چاره سر کردن، جبر دشمن کردان و دشمن گلاند به هر میاد گشیه کن، یعنی ایروختی هم بیشن روسیا، ایران، ترکیه دی جمع هفدو تایبت لجبو روش آوا و یعنی کاری خواب سیستماتیک به هورد کن دی دشبرتیه دی گرک ام چه بکن؟ و چه گرک ام جی خواد یک هلوست بن او یک هلوست بون گرک ام بین جمع هف گرک ام روشه بنرخینن و بخوینن و الگورویجی ام یک رزیا خواه آوا بکن بله، اگر ام لسوریا بمینن السوريه اف الوزيا سوريه و پرسكري كو رين چاره سريه او گريداي پيوا اف هلوستا نتوين يكو يان جبريار مرو بناف بكي بريارا يا درگهن مرواي فيصل مقداد تبيجي اف بريارك سركفتي بو شبو سوريه يعني مرو لي بنري دريك تاني دريا باب الهوارا او دريجي تست دولتا ترك كوميچتا يعني جبهه النصر الودي سردستا سرکفتنیک شواهدش بود سوریه. گوری نرینا رژیم. گوری نرینا مه سوری وک رژیم نبدلیه. اف دبلوماسیا خواهد. یعنی هر یک گوتنه که دبیشه جبر گو اف بریارا گو هات استندن گو او دری و به بخواد نابینا آمریکا روسیا چه بی. وقتی روسیا ریدا جو بایدن او دری و کرد. وی چاقی تیوه واتهیه و ویتو بکار نانی تیوه واتهیه تشتن لحف دو کرنه او لحف کرنه گو لحف کرنه ده خزمتا رژیم سوری دهی دوره ده بیشه تشکی سرکفتی بو لی اعلانا که نادخ یعنی کرن راستی چه بویه نابین امریکا و روسیا چه بازار چه بویه جبولو جی آنا انبالا خودین رژیم سوری پر گله کتشتی خود بیشه است سرکفتی من تهنه آواه. یعنی او هلبجارتنی گو چه بون ای بشار اسد گسته سرکفتی می حزب الله دیک نشو گله جالیه داده مثلاً ایران دو بیشه سرکفتی می دهندری سوریه دو دهندری عراقی ده. آبانا گش وقت محوره کی نش خوب هف دور کار دگن. آبانا گش تیخو یعنی کردن که او گله کی پشت راستن ج پشروج آخوا اود بیشن ابی کاربن جاردیشی سوریه و گرین تیخر بن دسلاداری آخوا ده. بله دقق دقونی وقتی ما یا پرسکه داوی است خوازم گریدانا هفدیتنا به مظلوم عبدی ریا داوی گوتن که دبیجه دبی هلوستا ما دیارا کی ببا صدما شرکی نافخویی دناوا کردان دا وی هلوستا ما همبری وان با بله بگو من او شره گو گدر که این افخویی یعنی او منظومه هان آگ آنا ما گود گش لحب دو یعنی هدف کرد گشن هدف نه تنه پارتی که نه تنه تفگره که نه تفگره آزادی نه هدف گلی کرده و پروژه ترکیهی گو جاردی میساق الملی پیگ بینه آرمانشه چیه؟ هگر لور عفرین و سر کانی و گریس پی داگر کرد جویده کهش باشور جی دست پی بکه یعنی پلانه وید موسل و کرکوک جی هنه و بین شنگاله و شنگاله جار درباسی روش آوا ببه اشخوا وی کاری دکه آنا چه
کسی گو درباسی وی شریبه به او سیاست دولت ترک بکتینه و پجرینه بگو من ام بهوینه یعنی اگه همو هزین مای سیاسی یک و کار دکنش با یک رزیا کردی گو کاری بین او هزین گو کتنه بین باندورا دولت ترکی ده و ایرو پیر کار دکن گوه گرن جبر چه جبر بری گشی جی او شر باندورا وی لسر هر دوره و بریاهی آ باشور جی و آ روش آوا جی و لسر همو گل روش آوا و همو گل باشور جی هی دبی داگر کری ام الکاریب دا کرکریا ولات خورده کنج بولو شی دفرد و تعویست نه دفرد ام دسه خو نه دن بري خو روش اباب خوشي و خدي هلوس به و تجاري به هلوس نمين يعني و درباسي نا ام بيجن هاجر شرب جي هاجر چب جي و هلوس تا خو بده نشان ده بله گلکس پاس برز شیرزاد سیدالو توی میوان دماروجاوی چرا تی وی و متکاری و دژی سرکفت نش بوه هی دیدی کن نسپاش بوه بو چرا سر سر چاوا ولی تماشاوانیم رومت وی آوای مگان داویا برنامه ی کدن جیا دماروج آوا حتا هفتیات روزا دشنبه ساعت هفته واره به من خیر و خوشی ده بخاطری و دم باشه.